کاتھے آ تہی زمین کاتھے ان تجو ماریوں محلہ پیوں بنگلہ کاتھے ان تجا لین کروزر جہاز او ایئرپورٹن جا مالک او بحری بیلن جا مالک او ہیلی کاپٹر تے ہوا جے فضا میں اڑامن والا کاتھے ان تجا ہیلی کاپٹر اجو گوڑی اڑامی وڈو سبانے دنیا میں حقوق مندو تو فلانے جو جنازو تیارا جلدی اچے انہی جے جنازے میں پہنچو خبر ہی نہ پوندی ونی وہی مانو جے کہ تجھے سلامی تے ڈیندا کھنی ونی قبر جے آندھاری میں پھٹی کرئی یہ بھی پیارے پیغمبر سائیں صلی اللہ علیہ وسلم جے دین جی برکتا نبی سے جے نبوت جے شریعت جی برکتا جو کفن جا کپڑا بھی نصیب تھن تھا مجھے آقا سائیں مجھے نبی سائیں مجھے پیارے پیغمبر سائیں صلی اللہ علیہ وسلم فرماયો نافرمان انسان کی قبر میں ایڈو عذاب تھیندو آ تن کھان بعد ساری زندگی میں نہ پانی جو بھک پی سگندو نہ مانی جو گرو کھائی سگندو نہ جے متا ایڈو ہراس شائنجی ویندو جو مرن جے گھڑی تے انہی قبر جے عذاب کے ڈسن وارو تصور ہن جے جسم میں چسپام ہوندو جو کرسیوں صفا سے ڈسی دنیا جو کاریوں ہیلی کاپٹر پیجورائیں جہاز تھی دنیا جو وڈیوں وڈیوں بلڈنگوں دنیا جو وڈیوں وڈیوں ماریوں دنیا جا وڈا وڈا محلات تارو جا فرش پٹے ریشم جے بسترن تے آرام جو ندا کرن وارو جانتا کہ مٹی جے متھا لیتا ہو اے سمجھا پروانو بینک بیلنس رکھن وارو جانتا کہ نیتو بنایو یہ فرمانے پیغمبریت اے فرمانے خداوندی تے یقین رکھندے برزخی زندگی اخروی زندگی بھی تسلیم تھا کریں جو قرآن مجید میں اللہ تعالیٰ فرمائے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ پرہیزگارن نیکوکارن دیندارن ایمان وارن نشانی بیان کندے آخر میں اللہ تعالیٰ فرمائے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ توحید جے پروانن نماز پابندی کندرن سخاوت جو مظاہرو کندرن اللہ تعالیٰ جے آسمانی کتابوں دے ایمان آنیندن قرآن کریم کے سچو سمجھنن قیامت جے متھا قبر جے متھا یقین رکھندڑن کے اللہ تعالیٰ خوشخبری دے فرماयो اولئک علی ھدی من ربہم اولئک ھم المفلحون سو سال تائیں منزل کندی برزخی حیاتی جو کو علم نہیں الائے کترا سال قبرستان جے کہیں قبر میں اسان کے گزاروں پوندو جیس تے قیامت قائم تھی نہیں تیس تے قبرستان میں پہلا قبرن میں تنہائی کی زندگی گزاری تھی ہیڈی وڈی جائے ماں جیکڈیں بجلی ہلی وجے تو کیڑی آندھاری نظر ایندی کیڑو ماण्हू مایوسی پوندو توڑے اساں سان چار چہرا گڈ کچہری میں موجود ہو جن پر جن قبر میں
بجلی جو انتظام ہی کوئی جے قبر میں دل وندران لا کچہری کرن لا کو عزیز قریب مٹ مائٹ ہیں دوست ہلن لا تیار ہی کوئی جے قبر جی لمبائی چوڑائی چند فٹن تئی محدود آ ود مد 5-6 فٹ قبر جی لمبائی تھیندی آ میت جے قد جے آدھار تے 2.5-3 فٹ قبر میں سامی جی کشادگی ویکران تھیندی آ یہ قبر میں باہر آواز نہ جلا کو بھی دروازو ۽ سوراخ چھڏيو نہ ويندو آ کا بھی دنیا جی باہری چیز قبر والے ویچارے کي نظر نہ ايندي کو بھی دنیا جو باہریوں پھل فروٹ قبر وارو کاتوں خرید نہ کرے سگندو کہیں قسم جی دنیا جی مشروبات باہری کھیر پانی بوتل چاہیں قبر وارو ویچارو پی نہ سگندو کہیں میں باہریں ہاتھ ملائے آج یہاں کرے نہ سگندو کاب قبر والے کے رات نہیں جی خبر کان پوندی سدائی انہیں جے قبر میں رات ہی رات ہوندی آندھاری واری رات بھی آندھاری واری رات ڈیہ جو تو ان کے نام و نشان نظر نہیں دو راتن جا بھی بقسم ہکڑیوں اہڑیوں راتیوں ان جے میں چند جی چمک ۽ روشنی ہوندی آ ہکڑیوں اہڑیوں راتیوں ان جے میں چند جے نہ ہوجن جے کرے سارے علاقے پرگنے ملک میں آندھاری شاید ہوندی آ وہاں 29 جے آندھاری واری رات قبر وارے کي پئی نظر ایندي خوف ۽ ہراس جي کیفیت ہوندي جنہیں عزیز و اقربا قبر میں پورے موٹندا آهن چند سوالن پڇن جي لا نوری فرشتہ قبر میں پہنچی ویندا آهن اللہ تعالی جل جلالہ جي حکم سان اچن سان پڇا کندس انهي کي جاڳائي روح سان تعلق ملائے سوال جي جواب ڏيڻ جي هن ۾ اللہ جي قدرت سان کیفیت پیدا ٿيندي کرامن قاتبین پڇا کندس بلک منکر نکیر پڇا کندس کرامن قاتبین تو اهي فرشتا آهن جيڪي اسان جي ڪلهن تي اسان جون نیڪيون ۽ بديون لکي رهيا آهن ڏينهن جي ڪنهن بي حصے میں یا رات جي ڪنهن بي ٽائم تي جيڪا اسان نیڪي ڪري رهيا آهيون یا جيڪا اسان گندگي ڪري رهيا آهيون اهي نوري فرشتا کرامن قاتبين جي نالے سان جيڪي مشهور آهن جيڪي اسان جي سڄي کٻي ڪلهي تي ويٺل آهن اهي لکندا ٿا رهن جيڪو اعمال نامو اسان جي سامون معاشر جي میدان ۾ پيش ڪيو ويندو جن جي ڏسڻ لاءِ هڪڙن جي اکين مان پاڻيءَ جا نار رهندا یہ اعمال نامے جي ڏسڻ لاءِ هڪڙن کان خوشيءَ ۾ کِل نڪري ويندي
گندگی نئے گناہ سا مال نامہ بھروارا پانچے مال نامے دے گندگیوں گناہ لکھے رسی زارو قطار ہریوں کرے داہوں کرے چیخوں کرے رت جا فرا روئی چونگا مال حاضر کتاب مال حاضر کتاب لا یغادر صغیرۃ ولا کبیرہ ماں تن مریض مجھے لاد کچھ نہ بچو ان کتاب میں تو ننڈا وڈا وڈا گناہ دا سب لکھیا پیا پر باریک میں باریک ننڈے میں ننڈا گناہ بھی لکھے نہ جی مجھے بچاؤ جو بھاؤں ہی نہ تھو نظر اچے او انسان غافل تھی پانی قیمتی زندگی نہ جائے یہ عالمی زندگی ہتے سب مہمان تھی آیا ہوں یہ تھوڑی دیر خان بعد یہ تقریب ہے یہ گرجانی ختم تھی دی ہر ایک آئل مہمان پانجے پانجے علاقے نے پرگنے گھرن دی طرح روان تھی ویندو تین انسان جی ہکڑے ڈینہں یا ہکی رات حیاتی پوری تھی ویندی حیاتی جی سفر پورے تھن خان بعد انہیں جی بھی قبرستان کی طرف روانگی تھی ویندی ابدی حیاتیات آخرت واریا جو بشتیں جنت جے جنتیں بشت جہنم دوزخ جے درمیان میں موت کے بیار اللہ سے علیہ السلام کو کن فرمائیں دو تنی کہ ذبح کر ذبح کران خان بعد بشت میں فرمائیں دو تا ہمیشہ بشت میں رہا پیا جو تاکہ وری نہ تڑیندا سے کا بھی سجی زندگی میں تہاجے متھاں دکھ جی گھڑی نہیں دی نہ وری موت ہی تہاجے متھاں ہی خالدین فیہا ابدا ساگی طرح جہنم کے بھی این چے ویندو پیا جلو پچو گھڑی تاجے متھو موت نہیں دو کا بھی گھڑی تاجی سکھ جی تاگے نظر نہیں دی جو تہاں پانجی دنیاوی زندگی بشر عقیدے میں بشر عملن میں اللہ تبارک و تعالی جے نافرمانی میں پیارے پیغمبر کریم جے نافرمانی میں رحمتیں برکتیں ہدایتیں نورانیت والے قرآن مجید جے نافرمانی میں گزارے برباد کرے آیا ہو فذوقوا عذاب الحریق پر پہلی منزلہ ہے عذاب ثواب جی ڈسن جی قبر جے کنے قبر میں اللہ تعالی پنجے فضل کرم سا کشادگی نصیب فرمائی نیک اعمالن جو نور ہے روشنی نصیب فرمائی قبری بشت جو باغ بنایا طاقتے بھی اللہ تعالیٰ پانے فضل کرم زائنی بانے کے سون جے محلات نواری جنت نصیب فرمائی دو پر جے قبر میں آندھاری عذاب نہ گئے شوں بن قسم تکلیفوں
مرد ہیں عورت کے ॾिसण में आयूं अॻिते बि उन्ही जी लाज जहन्नम इंतज़ार में हूंदो। इन्हीअ करे दानश्वरी जो मुज़ाहिरो कंदे और दुनिया जा ईमानदार और दुनिया जा मुसलमान अहिड़े तौर तरीक़े ते चंद ॾींहं हयाती जा पूरा करण फरमायो जीअं क़बर तव्हांजी बस्त जो बाग़ बणिजी वञे। तव्हांजे क़बर में अल्लाह जे फज़ल सां तव्हांजे अमलनि सालिहनि जी तव्हांखे रोशनी नज़र अचे। जीअं तव्हांजे क़बरनि में जन्नत जूं दरियूं खुली वञनि। जीअं तव्हांजी क़बर कुशादी बणिजी वञे। मुझे आका साईं मुझे नबी साईं मुझे प्यारे पैगंबर साईं सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो त नाफरमान इंसान खे क़बर में एॾो अज़ाब थींदो आहे जो जेकॾहिं क़बर जे अज़ाब खे ॾिसण वारो को दुनिया जो इंसान ॾिसे त ॾिसण खां बाद सारी ज़िंदगीअ में न पाणीअ जो ढुक पी सघंदो न मानीअ जो गिरो खाई सघंदो हुनजे मथां एॾो हिरास छांइजी वेंदो जो मरण जे घड़ीअ ते उन क़बर जे अज़ाब खे ॾिसण वारो तस्वर हुनजे ज़हन में चस्पाम हूंदो। अहिड़ी हैबत तारीफ़ थी मुंहिंजा अज़ीज़ो मुंहिंजा दोस्तो मुंहिंजा भाइरो मुंहिंजी अमड़ियूं न्याणियूं भेनरियूं मस्तूरात ऐं मर्द हुज़ूर जूं उम्मतियाणियूं ऐं उम्मती अल्लाह जा बाना ऐं बानियूं अयाशी जा असबाब ॾिसी दुनिया जी ठाक भूख ॾिसी दुनिया ते स्त्रीअ जा कपिड़ा फूकियल ॾिसी और दुनिया जा थाम बर्तन ऐं डेकोरेशन ॾिसी दुनिया जूं कुर्सियूं ऐं सोफा सेट ॾिसी दुनिया जूं कारियूं ऐं हेलीकॉप्टर ऐं पेजोड़ा ऐं जहाज ॾिसी दुनिया जूं वॾियूं वॾियूं बिल्डिंगूं दुनिया जूं वॾियूं वॾियूं मारियूं दुनिया जा वॾा वॾा महलात ऐं तारे जा फर्श ऐं आरसीसी जूं छितियूं ॾिसी दुनिया जे दीवारनि जा मुख़्तलिफ़ रंग रोगन ॾिसी पंहिंजी क़ीमती ज़िंदगी बुशराइन ऐं बुराइन में बर्बाद न कयो। और दुनिया में कुर्सियुनि ते वेहण वारो ॼाण तव्हांखे क़बर में पूरो हुयो तव्हांखे हुते कुर्सी न मिलंदी। और पट ऐं रेशम जे बिस्तरनि ते आराम जूं निंड्रा करण वारो ॼाण तव्हांखे मिटीअ जे मथां लेटायो हुयो। वक़्त कीम खां बजाए उचा उचा जिस्म ते कपड़नि पाइण वारो ॼाण तव्हांखे कफन जा रसियल कपिड़ा पाराया विया। हीरनि गॾु करण वारो मोतियुनि ॾियण वारो लालनि जमा करण वारो सोन जे ज़ेवरनि जा शौक़ीन मस्तूरात ऐं मर्द चांदीअ जा परवान पैसनि जा परवान बैंक बैलेंस रखण वारो ॼाण तव्हांखे निहथो बणायो। अलहाकुमुत तकासुर हत्ता ज़ुरतुमुल मक़ाबिर कल्ला सौफ तालमून सुम्मा कल्ला सौफ तालमून कल्ला लौ तालमून इल्मल यक़ीन
روز رکھنے والا انسان بچپن سے وڈی اور بدائی تجھے دل میں یہ کا شیطان ملکتیں جائیدادیں زمینیں پیسے ڈوکریں ہیرنیں موتنیں سونا چاندی جے گھنی مین جی حوث پیدا کرے چلی آئی آ تجھی اجائی آ کاتھے آ تجھو سون کاتھے آ تجھی چاندی کاتھے آ تجھی زمین کاتھے ان تجھو ماریوں محلاتوں بنگلا کاتھے ان تجھا لین کروزر جہاز او ایئرپورٹن جا مالک او بحری بیلن جا مالک او ہیلی کاپٹر تے ہوا جی فضا میں اڑامن والا کاتھے ان تجھا ہیلی کاپٹر اجو گوڑی اڑامی وڈ سبانے دنیا میں ہوکو گھمندو تو فلانے جو جنازو تیارا جلدی اچے انہی جے جنازے میں پہنچو خبر ہی نہ پوندی ونی وہی مانو جے کہ تجھے سلامی تے دیندہ کھئی ونی قبر جے آندھاری میں پھلی کرئی دے چند گھرن جے لا پانجے رب رحمان کے ناراض نہ کجے اساں جو شاہے تھے نیا تھا عمر جے پیٹ مو نکتا سے وری نیا تھا قبر جے پیٹ میں ہلیا ویندا سے یہ بھی پیارے پیغمبر سائیں صلی اللہ علیہ وسلم جے دین جی برکتا نبی سے جی نبوت جے شریعت جی برکتا جو کفن جا کپڑا بھی نصیب تھن تھا اسلام جا دشمن باہن میں ساڑیا ویندا ہیں دریاہن میں لوڑیا ویندا ہیں پیارے پیغمبر سنجا نافرمان محبوب رہنما جا بے ادب گستاخ دریاہن میں لوڑیا ویندا ہیں یہ جنازے جی نماز اے مری وجہ ہاں بعد طرف لیل کرائن اے کفن جا کپڑا پارائن اے خوشبودار عطراں بھی رچھٹن وڈے مان والے وڈے شان والے وڈے درجے والے وڈے رتبے والے پیارے محمد کریم جے دین جی برکتا شریعت جی برکتا مصر محمد کریم جے سچے مذہب اسلام جی برکتا جو اعزاز یا فضیلت بھی مسلمان کے نصیب تھے کافرن جو کو جنازو نہ تھیندو آ مر گیا مردود نہ کفن نہ درود یہ کفن بھی تہاں کہ اسلام جے صدقو تو ملے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ جے صدقو اساں جو آقا سائیں اساں جو نبی سائیں جیت رحمت اللہ عالمین آ جنجی نیکی کندے جنجی تعریف کندے جنجی واخان کندے رب رحمان پانی رحمت برکت والے قرآن مجید میں فرمایو وما ارسلناک الا رحمت للعالمین